اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد قصورت محمد نبی پیدا قصورت محمد نبی پیدا پیدا کرنے خدے نوادا دنیا اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد خدائے مدنا بے شک اچھے بندہ دے او خدائے مدنا بے شک اچھے بندہ دے نوری کھل وارا صفات برخ اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا محمد کل جہان دا محمد پروئی پیدا شو کل جہان دا محمد پروئی پیدا شو محمد دے تمام جہان اللہم صل علی سیدنا و مولانا محمد